آتکاں۔ پدا ہما زمانہ ایک فنکار یا نصیر آباد آت یا جوان سال بگٹی اور یا مزن مزن شاعر اور ادیب یا مثلا تاجل فقیر ء ہمیدا شاعری مئے گلوکار پیش کوتا، بشیر بلوچ یا دگہ۔ تو اچ ایدا باقاعدہ بلوچی یا براہوئی ہر دو سر ادب باز دیما شتا۔ باز جوان۔ ما تو واجہ ڈاکٹر صاحب ترا گیشیں جست کنیں، جی شرپداراں، لازم پلیٹ فارم ادارہانی مزنیں کردے، پرچہ کہ یک پی ٹی وی انچیں زمانگے بوتا کہ دگہ پلیٹ فارم یا بلوچی براہوئی رائٹر بواں یا ڈرامہ نگار بواں، آرٹسٹ بواں یا موزیکار بواں، آہاں نہ رستا۔ تو اے پلیٹ فارم آہاں بھرپور پیلوی ء فائدہ چست کتا۔ یکے آہانی وتی فن، وتی کتارسز ء موقع رستا۔ دومی آہاں یک معاشی حوالہ، مالی حوالہ ہم کمکے رستا، کسے اگاں بوتا۔ تو اے بابت ء بازیں دیمروی بوتا۔ واجہ اے ڈی صاحب جست کنیں۔ اے ڈی صاحب، انچو کہ ڈرامہ وت کسمانک ادب ء اہم تریں حصہ ء، او آ ہم چہ قصہی لبزانک ء توکا کیت گوں، ناول افسانہ وتی جاگہ، یک قصہ پیش دمان داستان وتی جاگہ، بلے یک انچیں زمانگے کہ اے زمانگا ڈرامہ اگاں ما بلوچی براہوئی بچاریں تو ریڈیو ء بعد یا بوت کن ریڈیو ہمچو ڈرامہ نبشتہ بوتا، ریڈیو ء اندازہ پیش کنگ بوتا، بلے اہم تریں بنجل کوئٹہ سنٹر بوتا کہ ادا بلوچی اگہ براہوئی حوالہ گپ جنیں، مزنیں ڈرامہ ء نبشتہ بوتا و پیش کنگ بوتا۔ و اے ڈرامہ بلوچ ء کلچر، بلوچستان ء وڑے نہ وڑے ء دنیا ء پیش ہم داشتا۔ تو وت ہم بازیں ڈرامہ نبشتہ ہم کتا و آہانی توکا تو بہر ہم زرتا ازمکار۔ تو اے ڈرامہانی مجموعی طور ء کردار۔ اچھا، مطلب یک چیز دگہ گوشاں کہ پیشا کہ است نا، بازیں ڈرامہ مئے سندھی ڈرامہ ٹرانسلیٹ بوتا۔ بلوچی و براہوئی ء شروع شروع ء نا۔ 25 منٹ ڈرامہ ات، عبدالکریم بلوچ صاحب مئے جنرل منیجر ات۔ پدا باز اسکرپٹ اٹھائینتا۔ ہاں، ہمودا چا آورتنت۔ ہاں، سندھ اچ، کراچی ٹی وی اچ۔ اچھا، مارا کسے نا ایشیا ٹرانسلیٹ کنگ ء واسطہ دات کہ بھئی تو بکن۔ ما اکبر بگٹی، او شروعی زمانہ ء، بندات زمانہ ء۔ ہاں، بالکل ہمے ات، بلوچی براہوئی ء۔ تو آئی ما، مطلب ما ڈرامہ چ باز ہیل ما کتا کہ چے وڑا نوشتہ کننت، چے ایشی ترتیب پیٹرن طریقہ شما معلوم پیٹرن طریقہ ہمات۔ اچھا، پدا کستر مئے ہمے پروڈیوسر محمد نواز بخشی صاحب، دوست محمد گشکوری، معاذ اللہ جمال دینی، یا دگہ سنگت ات براہوئی، بلوچی اور پشتو جتا ات۔ پشتو میں ہمے وڑا ات۔ تو آ کستر منا یک بنیاد منا رستگ، بھئی اے وڑے ڈرامہ ترا نوشتہ کنیں۔ پدا ما وت شروع کو۔ ما دگہ یک کار کرتہ کہ باز بہترین افسانہ ات، کلاسک۔ اشتہ شیر محمد مری ء۔ اولی ایشی افسانہ ما ڈراماٹائز کو۔ اچھا۔ کجا افسانہ نام چیا؟ جڈو۔ جڈو، اچھا۔ اچھا، دومی کہ استے نا، گوہر ملک۔ میڈم گوہر ملک۔ آئی چار ڈرامہ، چار افسانہ۔ چار افسانہ تو ڈراماٹائز۔ ڈراماٹائز کو۔ پدا کہ استے نا، غنی پرواز، آئی یک آئیڈیاز نوکیں زند بہترین۔ آ ما ڈراماٹائز کو۔ دگہ مہر پہ بہا گپت نبی منی ہوں ڈراماٹائز بوتا۔ ہوں بوتا۔ اچھا، آئی رند کہ استے نا، بازیں دومی مت من نام یاد نہیں، باز جوان افسانہ تھا آئی۔ آ ما ڈراماٹائز کو۔ یک سیریز است کہ بھائی مئے کلاسک افسانہ تا بلوچی ء بہ بینے ڈرامہ۔ اے آئیڈیا منا داتا مندو خیل صاحب ء۔ کہ بھائی اے کہ استے نا کونے کونے مئے کہ استے نا افسانہ نویسی شی ڈراماٹائز کن۔ پدا من بسم اللہ کو مت چلو ٹھیک ہے۔ اور دومی گپ کہ استے نا براہوئی مئے ارادہ است کہ اے کلاسک بوتا نو براہوئی میں ہرچی کلاسک ڈرامہ آئی ہم افسانہ ٹرانسلیٹ کناں یا ڈراماٹائز کناں۔ اشتا واجہ باز جوان بہر گرتا، یک دو ڈرامہ من کو۔ لیکن زیادہ تر کہ استے نا مئے مسئلہ ہمیشی نا کہ ٹیلی ویژن بالکل جتا ہے رنگ ہے نا، ریڈیو جتا ہے۔ انو مئے ڈرامہ کہ استے نا، ریڈیولائز ہے۔ یعنی تو توار بابت تو ڈرامہ اش کنے، گندے تو ترا لگی کہ ریڈیو ڈرامہ ہے۔ ٹیلی ویژن بالکل جتا ہے نا۔ ٹیلی ڈرامہ کہ استے نا کہ بغیر چماچ تو ہچ نہ چارے کہ چے بھائی۔ ٹیلی ویژن چارے کہ ضرور، ٹھیک ہے نا؟ ویژول۔ تو پا اے منا ہیل داتا، مئے پروڈیوسراں ظاہر ہے، محمد نواز بخشی صاحب بوتا، دگہ پروڈیوسراں یا دری کہ مئے سنگت آتا کہ آ ایکسپرٹ ات، آ منا، منی استاد بوتا، آ منا ہیل داتا۔ اے درائیں چیز کہ ہستن ٹیلی ویژن واسطہ باز ضروری ہے۔ تو اللہ شکر ہے، ہرچی کہ من کار کرتا، انو من گوشتا ہچ نہ کرتا بھائی۔ اے مزنیں فیلڈ ہے نا۔ ہاں، مزنیں فیلڈ ہے۔ اے انکس آسان نہ ہے کہ تو دو سے چار ڈرامہ نوشتہ کرے و ختم بو۔ نا، نا، نا۔ اس طرح کار کنگی انت۔ جی واجہ، ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپداراں، پی ٹی وی کوئٹہ سینٹر ءِ سفر ءِ بابت ءَ واجہ ڈاکٹر قیوم بیدار، اے ڈی بلوچ باز اہمیں نقطہ دیم آرگا آں، پرچہ کہ اے تہا زبان ءِ، دودمان ءِ، لبزانک ءِ دیمروئی ءَ بلوچی بہ بی، براہوئی، پشتو، مزنیں کردے پیلو کتا، رائٹر پیدا کتا، نوکیں ڈرامہ نبشتہ کار پیدا کتا، شاعر پیدا کتا کہ مشاعرہ و شعری دیوان بوتگاں و ہمے وڑا ازمکار بازیں ودی بوتا کہ بیان استوانی سطح یا ملکی سطح ءَ پدا شتگاں و مزنیں نام ودی کتا، اسلام آباد، لاہور، کراچی ءَ شتگاں۔ تو ایشی ءَ چہ زانگ بی کہ اے یک بنجلے ءِ کردار ءَ ما، آئی ءِ کردار ءِ کارست ءَ پراموش کت نہ کنیں۔ آئی ءَ یات بکنیں، وتی معاملات، وتی حالات ءِ مطابق ءَ یک مزنیں بنجلے۔ تو اے ڈی صاحب، انچو کہ بازیں رائٹر پیدا بوتا و بازیں انچو کہ ریڈیو بہ بی یا ٹی وی بہ بی، ادا بازیں انچیں اسٹوڈنٹ بوتگاں کہ ہمے ٹی وی ءَ کسے ءَ ٹرانسلیٹر کتا یا کسے ءَ مشاعرہ ءَ حصہ زرتا، بازیں ءَ، مطلب چیں کہ مالی یک سپورٹی ہم بوتا و بازاں نام ہم داتا و باز انچیں مردم، چہ ٹیلنٹ ہما ہیں کہ ترا موقع رسی۔ پی ٹی وی یک موقع بوتا، یک جاگہے بوتا کہ کسے افسانے نوشتہ کتا، افسانے ڈرامہ نوشتہ کتا، کسے ڈرامہ حصہ زرتا، تو آئی ءِ ازمکاری دیما اتکا، ظاہر بوتا۔ پدا آئی ءِ حب شوق زیادہ بوتا۔ تو اے یک، مطلب تخلیقی صلاحیتاں دیم آرگ ءِ واسطہ ہم پی ٹی وی ءِ مزنیں کردے بوتا۔ اے بابت ءَ گپے جنیں۔ اے بابت ءَ ایش کہ آ زمانہ ہاں میں بہرحال خاران یا مکران یا چاغی دیر دیر علاقہ ات، آ زمانہ ہاں ڈیولپ نہ ات۔ تو آ اسٹوڈنٹ کہ اید آتکا یا بی ایم سی ءِ تہا وانگ ات یا یونیورسٹی ءِ ہاسٹلانی، تو آنی مالی کمک ہم اچ پی ٹی وی ءَ اور اچ ریڈیو ءَ بیتا۔ پچے کہ آ زمانہ اے درا ورنا آتکا کوشش کتا، نوشتہ کتا، کس لکھاری طور آتکا، کس اداکاری کتا، کس گلوکاری کتا۔ اور انچو نے باز رائٹر انچو پیدا بیتا کہ ڈاکٹر ہستیں، لیکن باز نے اڑتا تربیت ہم ادا بیتا۔ ٹھیک ہے نا؟ آ زمانہ ایش کہ یک مئی سرکاری یک رسالہ ات، اولس بلوچی۔ آئی تہا افسانہ لکھتا یا شاعری لکھتا یا مضمون لکھتا، اچ آدم آرا زر رستا۔ اور اچ ریڈیو ہم زر رستا، اچ ٹی وی ہم۔ آنی ہما مالی پوزیشن ہم مستحکم بوتا، پدا حوصلہ رستا۔ حوصلہ رستا۔ ٹھیک ہے نا؟ اور آ وتی تعلیم جاری کتا۔ اور مرچی باندا تو تمام ادارانی مالی پوزیشن جوان نہ، تو آ زمانہ ہاں من اے گوشی کہ ٹی وی بہ بی یا ریڈیو بہ بی، ایشانی مزنیں کردارے۔ ایجوکیشن ءِ تہا ہم اور ادب ءِ حوالہ ہم باز مزن سپورٹ کتا۔ واجہ اے ڈی صاحب، انچو کہ من گو کہ اے داں ہزانگی، خاص کر بلوچی، براہوئی زبان ءِ حوالہ بچارے یا پشتو ءِ بچارے، پرچہ کہ مزنیں کردار بوتگاں، آہانی انٹرویو ہم استاں، آہانی اسٹیج شو پروگرام ہم استاں، آہانی ڈرامہ ہم استاں، اشاں دیما آرگ ءِ ضرورت استیں۔ بایدیں ڈیجیٹلائز دور ءَ، اے زمانگ ءَ اگر چیزے جوانیں چیزے دیما کنے، آ وت شیئر بی۔ تو اے نیمگا شمئے کوشش بایدیں بہ بی کہ شما ہما اتھارٹی ادارہ بگوشے بی، ہما چیز کہ شمئے کرا آرکائیوز ءُ لائبریری ہستیں، تو آ بایدیں ڈیجیٹلائز بہ پائیں، تو دیما آرگ بہ۔ اور دوم، ما تو گوشاں کہ مرچی کہ است ہے نا، ضرورت ہے۔ ہمیں ضرورت ہے۔ اے مئے آرکائیو ہنچو ضائع بنت۔ ضائع بنت۔ باندا ہمے ڈیوائس کار نہ کنت۔ بالکل نہ کنت۔ ظاہر ہے، روچ بہ روچ کہ نوکیں ٹیکنالوجی دیم آئے گا نا، تو ترا ایسے پریزرو کرنا لازمی ہے نا۔ بعض انچو پروگرام آتا کہ ما مبت، مطلب، ادبی پروگرام ات، باز زبر زبر آنو نئے۔ یومیٹک ات، یومیٹک نہ چلی۔ تو آ مئے آرکائیو ضائع ہوا گیا نا۔ منی اولی کوشش ہے، ما گپ ہم کو اے جی ایم آ گوں پیشا من چا، بھائی اے آرکائیو سیو بکنے۔ سمجھے نا، ضرورت ہے نا مرچی باندا۔ ایشی سیو کنگ باز ضروری۔ اے کہ مئے کیسٹ ادا ایرن نا، اے ہما نہ چلنت۔ ایشی وجہ اے کہ اے کیسے نا، اگر گرمی زیادہ لگی، اے خراب بنت۔ یا ایشی تو خیال نہ دور، مطلب، انو مطلب سافٹ ویئر دور ہیں، انو یہ درائیں چیز بہ باں، سوشل میڈیا ہیں، پرس کن یک مزنیں کردارے پیدو کن، تو یہ شنگ و شانگ پدا گار باں، پرچہ یہ ہزانگی، انچو کہ ایشانی محفوظ کنگ دیم آرگ واسطہ یک مزنیں کردار۔ اور دومی من سوال اے ڈی صاحب ہمیش ہیں، یہ ڈیجیٹلائز دور ہیں کہ آپشن مئے کرا باز ہیں، ساری نہ بوتا، نو فیس بک، ٹویٹر، ہر کس وت موبائل ذریعہ وت ویڈیو جوڑ کن، مردم چارگ، مطلب اش کہ آپشن باز ہیں۔ ساری ایوکا پی ٹی وی بوتا، ہما یک بوتا۔ تو اے مقابلہ و اے حالات ءَ تو ٹی وی ءَ چہ وڑ گندے، چہ وڑیں کار کنگ لوٹی، اے بابت ءَ مئے شرپداراں سرپد۔ اصلاً مقصد مرچی باندا کہ سوشل میڈیا ءِ دور ہے نا۔ ہر مردم ءَ کہ ٹیلنٹ است یا شے ضرورت نہیں۔ ہاں، وت ریکارڈ پیش یک ٹی وی ات، مجبوری ات نا، میں کہ ادا کنگی ہے نا مارا۔ نوں ضرورت نہیں۔ اگر ما چیزے ہیل کرتا تو پی ٹی وی چیر کرتا، اکیڈمی ہے۔ ہاں، اکیڈمی بوتا۔ پی ٹی وی اکیڈمی ہے۔ ما اگر رائٹر جوڑ بوتا، پی ٹی وی۔ ما اگر ایکٹر جوڑ بوتا، پی ٹی وی۔ ما اگر ڈائریکٹر جوڑ بوتا، پی ٹی وی۔ ما اگر ایڈیٹر جوڑ بوتا تو P T V. P T وی ترا کار ہم ہیل دنت اور ترا زر ہم دنت۔ مزن گپ نے۔ اگر دیگہ اکیڈمی ترا ہے، ترا زر خرچ کرنا کپی۔ ادا ترا زر ہم دے گئے اور ترا کار ہم ہیل دے گئے۔ دیگہ چے لوٹے بھائی؟ ما گوشتا پی ٹی وی کہ استن ہمے ادارہ ہے، انچو مزن ادارہ ہے کہ ایشی برابر ہچ ادارہ نہیں۔ جی۔ حقیقت را گوشاں نا۔ اور پدا ما خوش نصیب مردم ما ٹائما کہ جوان جوان استاد ما رست کہ آ مارا ہیل داتا کہ چون بھئی ڈرامہ نوشتہ کنگی انت، چون ایکٹنگ کنگی انت، چون کہ استن تو ایڈیٹنگ کنے، چون تو ریکارڈنگ کنے، آؤٹ ڈور چون کنے، اتنا چیزیں ہیل داتا بھئی مارا۔ میں پی ٹی وی، ما گوشتا کہ میں درائیں زند، اگر اللہ مارا چنکس کہ زند دنت، ما شکر گزارا پی ٹی وی۔ پرچے کہ پی ٹی وی ہما ادارہ ہیں کہ سپورٹ کتا ہر لحاظا۔ فائنینشلی، فزیکلی، تے ذہن ہم ہمے دائے۔ اور نام ہی داتا۔ مزنیں نام بھائی۔ اگر مرچی اگر اے ڈی بلوچ ءَ کس زانگ ءَ تو پی ٹی وی والا زانگ ءَ۔ زور سما بوتا، زور سما بوتا۔ ہر اندر ہے تو پی ٹی وی گپ کرے، پی ٹی وی مردم ہے۔ اللہ شکر مو، مطلب اے دا چے پر پاکستان اگر ما گردگا چیزیں ما کرتا، ما اولی مردماں کہ اردو، بلوچی، براہوئی، پشتو، ہزارگی ہم ڈرامہ کرتا۔ ہاں، بس، بس۔ اے واسطہ، میں واسطہ فخر ہے۔ فخر ہے گپ۔ اے من درائیں منی زبان ہے نا۔ بس، بس۔ منا کنگی انت۔ من کدی خیال نہ کرتا کہ ما بلوچ ہاں، بلوچی کرنا ہے۔ پرچے؟ بھائی، ڈرامہ ہے یا موسیقی ہے یا چیزیں، اس زبان نہیں۔ تو ہر زبان تو کار کنگے، پرچے کہ ترا کار کنگے۔ میں تو ہمیں، میں زند ہے نا۔ میں گوشتا کہ بھائی، ہر چی کہ منی زند ہستے، میں درائیں زبانانی واسطہ کار کناں۔ درائیں منی انت نا۔ بلوچستان ہر زبان کے مخلوق گپ جنگ ہمیں انت۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا پی ٹی وی کوئٹہ سینٹر بابتا۔ مئے مہمان جوانیں گپ جنگاں، ایشی سفر و ایشی ارزشت اہمیت ءِ ہاترا کہ درستانی شناخت بوتا، مئے جند ءِ شناخت بوتا، مارا وانینتا، ہمے ٹی وی بوتا، ریڈیو بوتا، تو اے لہتیں سورس بوتگاں، اوشا چہ مئے تربیت ہم بوتا، تربیت ہم بلاہیں چیزے، سکگ و ہیل کنگ بلاہیں چیزے۔ تو اے بابت الما مارا چین کنگی ایں، تو اے بابت بیدار صاحب، لس مردم ءَ تو اگاں یک دزبندی کنے، خاص کر پی ٹی وی حوالہ ءَ کہ آئی ءِ پروگرامانی حوالہ ءَ یا انچیں نبشتہ کار دیما آہگ لوٹاں کہ ما ڈرامہ نبشتہ کنیں یا کردار ادا کنگ لوٹیں، او ادیباں، او خاص کر ہمے عشقی داستاناں، اصلیں واقعہ آ ہم ڈراماٹائز بباں، بازیں چیز بباں، بازیں انچیں نبشتہ کار ہستاں، بلے آ ہم تو آہانی بابت چیزے گپ جنیں۔ مرچی بانگا تو سوشل میڈیا ءِ حوالہ ءَ باز آسانی بیتا۔ جی۔ مئی زمانہ کہ من آتکا ادا فلم ءِ زمانہ ات اور بلیک اینڈ وائٹ ءِ زمانہ ات۔ پدا 85 ءَ ادا باقاعدہ اے سینٹر ءِ، اور پدا آ زمانہ ءَ یومیٹک ءِ زمانہ اتکا، پد بیٹا ءِ زمانہ اتکا، دو مزنیں مزنیں کیسٹانی تہا، اور آ مشکل ءِ دور ات۔ سیٹانی حوالہ ءَ، ریکارڈنگ ءِ حوالہ ءَ، مرچی باندا تو باز آسانی ہے۔ ہاں۔ اور مرچی باندا رسائی ہم آسان ہے۔ جی۔ تو سوشل میڈیا ءِ تہا یک جوانی چیز دے، ہاں۔ تو ادا کہ پروڈیوسر یا تئی چیز ءَ گندا یا تئی ہما اداکاری ءَ یا تئی پروگرام ءَ، آ ترا وت لوٹیں کہ یار بیا، ادا یہ پی ٹی وی ءَ کار کن۔ جی۔ آ زمانہ تو ٹیلیفون ءِ مسئلہ ات یا دگہ موبائل ءِ زمانہ نہ ات۔ اور مچی باندا اور خاص کر نوجوانانی ویژن باز دیما شتا، پرچے کہ سوشل میڈیا ءِ تہا پورا دنیا یک گلوبل ویلیج جوڑ بیتا۔ جی، جی۔ امریکہ ءَ یک چیزے بی، مارا آباد بی۔ تو بہرحال، پی ٹی وی، اے تمام ادارہانی میڈیا ءِ ماس ءِ اور ایشی مزنیں کردار ءِ۔ باز جوان۔ واجہ اے ڈی صاحب، گوں تو جست ہمیش ایں کہ ڈیجیٹلائز دور ءَ رائٹر ہستاں، ازمکار ہستاں، شر شر سنگر ہستاں، تو آہاں پی ٹی وی آہگ لوٹاں، کار کنگ لوٹاں، تو آہانی بابت ءَ چے گوشے؟ آہاں تو وت سے اینچو بلائیں تجربہ ءَ تی گوستا، ہما نوک باہندیں آرٹسٹ ہم، تو آہاں چے کلو، چے دزبندی کنگ لوٹے؟ جی۔ من گوشتا باز آسان ہے، اگر کسے کو مردم ٹیلنٹ ہستے، کہتے دا ٹی وی، ہاں۔ ٹی وی کسے ہاں۔ بند نہ کرتگ، نہ میائے۔ اگر اشتا ٹیلنٹ ات، باز انچو آرٹسٹ ما ادا انٹروڈیوس کناں تک یکے آتا پنجگور ات، تربت ات، گوادر ات، ما گوشت بھئی چے تو، ما شعر، مطلب شعر جنا۔ اچھا بجن۔ گوشت زبردست یا بیا بھائی۔ تو ہمے وڑا یا ڈرامہ آرٹسٹ بوتا، دورا مئے مکران ءَ چہ دگہ ہندے ءَ داتا، ما ایشی ءَ بالکل موقع داتا۔ اگس مردم کہ گوشتا کہ بھائی ما رائٹر جوڑ بیا، آ بیا نند بھائی، ما ترا ہیل دیاں۔ بازانی ڈرامہ ما وت جوڑ کرتا۔ آئیڈیا آئی بوتا، من درائیں نوشتہ کرتا داتا، برو، برو بھائی۔ تو اگر تو رائٹر جوڑ بوگے تو منی واسطہ فخر ہے۔ بہرحال، کار کنگ ءِ ضرورت ہے۔ جی۔ باز جوان۔ واجہ، مئے پی ٹی وی کوئٹہ سینٹر ءِ سفر ہم دراج ہیں، یہ گپ ہم باز ہیں۔ بلے وہد مارا مردان، ڈاکٹر صاحب تئی منت وار۔ مہربانی۔ اے ڈی صاحب تئی ہم باز باز مہربانی۔ شرف داراں، پی ٹی وی بچا ادارہ دیما رواں، ادارہانی اثر باز ہیں۔